یکی مارا گوں لوشی ہمیں دا۔ اے دوئیں ویلوگر گنوکاں۔ السلام علیکم، امید شما وش جوڑ برابر، اللہ شما وش جوڑ سلامت بکا، ہر کجا ئے سلامت بات ئے۔ اور مرچی مئے روگیں گوادر ءَ، افطار پارٹی یا اودے سین ءَ اودے ندارگاں شمارا پیش داریں اور منی ہمراہداری بکنے اور چینل سبسکرائب بکنے اور مرچی زیادہ گپ نبی، مرچی زیادہ سین بچارے، زیادہ انجوائمنٹ بچارے اور بس ہمراہداری کنے۔ اور ما وتی منزل ءَ رستیں اور ادا مئے افطار پارٹی بیگ ءَ ایں، پارٹی ہمیشہ روگ ءَ ایں توکا۔ یا وت خدا جوانیں بادشاہیں کہ نام سبحانی، ایوک و یکی یا وت خدا جوانیں بادشاہیں کہ نام سبحانی، قہر اگر بیت زور زورمانی، مہربان بیت رحیم و رحمانی، ایوک و یکی یا خدا جوانیں بادشاہیں کہ نام سبحانی، قہر اگر بیت زور زورمانی، مہربان بیت رحیم و رحمانی۔ ایوک و یکی یا وت خدا جوانیں۔ تو شرپدار چاروکاں، ہمیشہ شما دیست، ما وتی افطاری کت، ایشی چہ پاد نماز بھی ونت سلامتی اللہ ءِ حکم ءَ چہ۔ اور نی ما اتکگیں اے سائیڈ ءَ، ادا پارٹی ءَ نشتہ گپ و تران بیگیں، شمارا گپ و تران ءَ پیش داریں، پارٹی ءَ پیش داریں، انجوائمنٹ ءَ پیش داریں۔ اور بس منی ہمراہداری کنے اور چینل ءَ لائک، کمنٹ، سبسکرائب بکنے اور منڈلی روگا ایں دا چہ۔ یا وت خدا جوانیں بادشاہیں کہ نام سبحانی، ایوک و یکی یا وت خدا جوانیں بادشاہیں کہ نام سبحانی، قہر اگر بیت زور زورمانی، مہربان بیت رحیم و رحمانی۔ خاص کر طاہر جان ءِ ما شکریہ ادا کناں۔ و آل مکران استیں یوٹیوبر سنگتاں گوں ہم کوپگ بیتگ و اتکگ۔ ما استیں ہر وقت ہر سال بلکہ منی خواہش وتی جندے و طاہر مئے براتے باز کہ ما گوشے کہ ہرچ بلوچ استیں، ہرچ استیں ما کل مردمان گا یوٹیوب بھی یا استیں کجام حوالہ چہ بھی، میوزیکل حوالہ بھی یا استیں ادب حوالہ چہ کار کنگ ءَ، مئے وتی خوب و یک خواہشے کہ بلوچ قوم استیں ما ادب و باقی استیں بلوچ قوم ہرچ حوالہ چہ بھی یا استیں ما اسٹرگل کن، ہر ایک محنتے، آ محنت واسطے ثمرہ ضرور آئی رسی۔ و خاص کر پدا فرید جان، گوادر ماشاءاللہ یک مشہور یعنی کہ دارے نامے۔ شر یعنی نا ما مرچی نہ بلکہ ما 20، 22 سال یا زاناں و وتی ذاتی حوالہ چہ ماشاءاللہ باز یک جوانیں انسانے۔ و نوک اتکگاں آنی ما منتا گراں۔ تربتا چہ پسنی ءَ چہ دیر ءَ جیونی ءَ چہ اتکگاں۔ ما شما لک منت و باقی منی خواہش ہے ہر وقت انشاءاللہ ہر سال ما اے خواہش ءَ داراں کہ شما باید بیائے، ما شما ہر یعنی سال سرا کم از کم یکی دومی گند نند ہم بیت، معرفی ہم بیت۔ و باقی استیں اے خوشی بچا، شما چنچو دیر کائے، شما یک مہرے محبتے، شما مہر محبت شما را منی گورا آرگا، ما شما لک منت۔ تو ہمیشہ سلامتی ادا چہ ما فارغ بیتیں، تو وتی ما گیدرنگ کو، نی ما رویں پدی زر کیپے ءَ ہمودا ارادیں، چائے ءَ دوریں شمارا پیش داریں دو سینا۔ و ایشی چہ پد، پدا مارا درائیگیں روگی ایں تربت شریف ءَ۔ اور بس انچو چاراں بے ویڈیو اور لائک، شیئر، سبسکرائب ہچ بیال مکنے بھائی، شمارا لازم کنگی ایں۔ تو ما ادا اتکے سلامتی کیپے پدی زرا، او اے مئے کرسیاں لگتگا، ادا چائے کسانیں سرگردے ہستیں۔ تو ہمیشہ سلامتی ما ادا چہ در پیداکیں۔ پارٹی روگا یا اور ولاگ ہمدا چہ ختم ہے۔ ہاں، انشاءاللہ تو کم دیم طرف ہے، فوکس نہ بیگا۔ تربت ءَ ملنے گڑا، تربت ءَ تربت ءَ ملنے، تربت ءَ ندارگ ہم دیستگن، بس نوں ڈائریکٹ روان لے۔ چینل سبسکرائب، لائک، کمنٹ، شیئر، شنگا درست بکن، ہرچی ہستے بکن، ہچ میرے گھر کے کنے۔ سلامتی ٹیم و 11:30 ہے۔ ادا چہ ما درکائیں تربت ءِ واسطہ۔ سلامتی۔ اے کیپے پدی زریں، ادا لوگو اے سنگتیش ہیں۔ بیائے چکر بجنے، چاہ و چپس چلمی بکنے بروے۔ ولاگ ءَ بعد ءَ شاٹاں، ولاگ ءِ توکا کاں۔ اے سر میں پٹرول مان، سوری، ڈیزل مان کنگا۔ اے پارٹی ہیں۔ او اے دیم پہ تربت ءَ میں راہیں پدا۔